کھلیساں، کھلیساں، میں تہاکوں شام کوں کھلیساں، داݨا وی سٹیساں، پاݨی وی پلیساں۔ حالی ہوں کوں تاں میں ڈھک گھناں، اے جیڑھی زبان ہے، جیویں۔ کیا بکواس کریندا کھڑی وے؟ میں ہݨ کوئی ڳالھ کیتی ہم؟ اپݨے کبوترے نال ڳالھ ہی نہ کراں۔ ہک تاں توں سر کھاویندیں، ٻئے تیرے اے ساری رات سر کھاویندن میݙا۔ ماشاءاللہ، میراثیاں دے کبوتر ہن، ساری رات ڳمدن تے سئیں دی نندر خراب تھیندی ہے۔ بس میکوں نہیں پتہ، توں کڈھ ہی نہ کوئی توں۔ کیوں، ہنے دی جا تے توں ٻاہسیں؟ میں تے کبوتری لڳدی ہاں۔ توں کبوتری ہوویں ہا نا، میں تیکوں ایجھا اݙاواں ہا نا، ستویں آسمان اچ غائب تھی ونڄیں ہا، ولیں ہی نہ ہا واپس، میݙی جان چھٹ ونڄے ہا۔ بکواس نہ کر کھڑا۔ نہ، میکوں ہک ڳالھ تے ݙسا۔ ہاں۔ کل جو میں لیٹ تھی ڳیا، شام کوں ولیاں، نہ کبوتریں کوں داݨا سٹی، نہ انہیں کوں پاݨی پلائی۔ توں میکوں نوکر رکھی کھڑیں انہاں دا؟ آپے کر، تیرے شوق ہے میں آپے پورے کر ودا۔ میرے کنے اتنا ٹائم کیا نہیں ہوندا۔ او معصوم جانور ہن، کوئی ثواب والا کم ہی کر گھدا کر۔ کھٹی میں کھڑی تیرے نال شادی کر تے ثواب آیا نہیں کھڑا میکوں، ثواب کتنا آیا کھڑے؟ ہاں، ایہو ثواب، ایہا نیکی پتہ نہیں میری کیڑھی قبول تھی ہے، جݙاں میں تیرے نال پرنیج کھڑاں۔ اوے کوئی رشتہ ݙیندا ہاوے تہاکوں؟ کیوں نہ ݙیندا ہا رشتہ؟ میکوں ݙسا کیا ہے؟ میری ہک سائیڈ ماری ہوئی ہے، فالج تھیا ہویا ہے، میکوں کیا ہے؟ تیرے ایں چندرے شوقاں توں کون ݙیندا تیکوں؟ کوئی اپݨی دھی بھیݨ ݙیندے ایویں؟ نہیں، کبوترے نال دشمنی تیݙی کہیں ہے؟ پچھلے جنم میں توں کبوتری دا کہنا ہاویں؟ میری کبوترے نال دشمنی کائنی، میرا دماغ پھٹدے انہاں کوں ݙیکھ تے بس۔ ویلا نکما ودا رہویندیں، کہیں ویلے ایں پچھیں گھر تیرا کیویں چلدا پئے؟ اے گھر روٹی کیویں بݨا تے ݙیندیں؟ بس ودی شاہی چندرئی دے پچھوں۔ میکوں پتہ ہے روٹی کیویں بݨدی ہے، اے ایں ایں کر تے روٹی بݨدی ہے، ایں ایں کر تے بھاڄی بݨدی ہے۔ پچھاں کیوں، میں ہوٹل کھولݨا ہے؟ وݙی ڳالھ اے ہے، میں تیکوں کیا آکھیندی کھڑی ہاں؟ گھر دے حالات دے بارے ڳالھ کریندی پیاں۔ توں ہی بس اٹھدی تے انہاں کوں لڳدی تے ولا شام کوں سمݨ تک تیرا ایہو ہوندے، کبوتر، کبوتر، کبوتر۔ نہ میکوں ہک ڳالھ ݙسا، کیا ہے حالات کوں؟ گھر دا خرچہ میں پورا نہیں کریندا کھڑا، بکھ مردی کھڑیں، روٹی نہیں ملدی تیکوں، ترائے ٹائم کھمدیں ناشتے سمیت۔ حالی کیا ہے گھر دے وچ؟ سونے دے روٹیاں لوا آندا سنارے کولوں تے کھویندا۔ میں ایں کائنی آکھیا جو مطلب بکھ مردے پئے سے۔ میرا اے مطلب ہے توں کمیندا شمیندا ٻاہر جو نہیں وی ویندا، سارا ݙینہہ توں اتھے ہی چندرئی مل تے کھڑا رہ ویندیں۔ کہیں نہیں آکھیا جو میں کم تے کائنی ویندا۔ ویندا نہیں وی کم تے، پیسے کیا اتوں ڈھاندن جیڑھے کھمدے ٻیٹھو؟ او ویندی بس، میکوں کائنی پتہ، بس توں انہیں کوں اتھوں کڈھ تے سسٹم خراب ختم کر سارا۔ میں اتھے نا اے کچن بݨواوݨے اتھے نواں۔ او ہوندے اتنا میکوں دھواں چڑھدے۔ ماشاءاللہ۔ نواں بݨویساں، انہاں کوں ٻاہر کڈھیس تے میں اتھے کچن بݨویساں۔ دھواں چڑھدے، او صدقے ونڄاں، میں تاں ڈیفنس چوں پچھوں پرنا تے گھن آیاں تیکوں۔ کچی وستی دی، جتھاں بٹھے چھی لڳے کھڑن، اتھاں تیکوں دھواں ساری زندگی نہیں لڳا۔ میری کبوتریں دی بس تیکوں پٹ لڳݨی ہے، ہک ݙینہہ ݙیکھ گھنیں توں۔ اتھاں میں دھوئیں اچ رہ رہ تے ول توں کیا چاہندیں، میں اتھاں سوکھ نال نہ رہاں پئے دے گھر؟ ماشاءاللہ، ڄمو ہا کہیں بادشاہ دے گھر، تیکوں کدی دھواں نہ لڳے ہا۔ اے اتھائیں رہسن، کچن بݨواوݨا کہیں ٻی جاہ تے بݨوا، اتھائیں لازمی بݨواوݨا، کہیں مرشد نے ݙسے جو اتھاں ثواب ملسے۔ اتھے ہی بݨاوݨے، توں انہاں دا جگہ کوئی چینج کر، انہاں کوں توں اتھوں ہٹا ݙے، بس میری نظراں سامݨے ہٹا ݙے اتھوں بس۔ توں ایہا ڳالھ چینج کر تے توں میری نظریں چوں ایݙے اوݙے ہل جل کر، اے میرا شوق ہے۔ تیکوں نہیں پتہ، کبوتریں دا جینکوں شوق ہووے نا، ہنیں کنوں پچھو۔ تہاکوں کیا پتہ کبوتریں دی قدر دا؟ ہک ہک جوڑا کٹھا کیتا میں پورے ہند سندھ چوں۔ اچھا چپ کر کر، میرا دماغ نہ کھا، تیرے نال کون ٻولے؟ سمجھ نہیں آمدی۔ خرچہ ہی گھر دا پورا ہے، کم ہی ٹائم تے کرینداں، ہر شے گھر دے وچ آن ݙینداں، بھلا ایندی ضد بازیاں نہیں مکدیاں۔ ایہا ایندی زبان رہ ڳئی نا، ہک ݙیہاڑے اپݨا گھر ایہو آپ برباد کر ٻاہسے۔ انہیں رنیں دا سلوک ایہو ہوندے۔ سمو، سمو، تہاݙا کیا ہے؟ تساں سمو، تہاݙی وجہ توں میری کتے والی تھیندی ہے گھر وچ۔ تساں سمو، نہ ودھدے وے نہ گھٹدے وے۔ کیا منہ ݙیکھدے ٻیٹھو، کم توں آیاں۔ بھلا شے ونڈاواں کم توں آئیں تاں؟ احسان کیتی میرے تے کم توں آ تے؟ میرے گھر نکا جیہا شے ونڈیسی۔ او جیں ویلے پئے کم توں گھر آوے، ذال دا کم اے پہلے پاݨی پچھے، بلکہ پچھے کیا، چا تے پلاوے۔ ہاں، میکوں پتہ کائنا ہا نا کہ توں امدا پئیں، میں ایویں گلاس چا تے نا ٹرے اچ ایویں ایویں کھڑی راہواں ہا گیٹ دے اتے۔ امدا ہی خود ونڄ تے پی گھن۔ ایہا تیری زبان دی وجہ کنوں نا کہیں ویلے توں میرے کنوں کھلے کھا کھڑسیں۔ ہتھ چا تے ݙکھا، ست جاہ توں ہݙی نہ تروڑاں تے ول آکھیں۔ کیا ہے، جیکی چن دی دھی، کراٹے سکھی ودی، ست جائیں توں ہݙی تروڑیسیں۔ ہݙی ٻدھ میرا واقف کینی، ٻدھوا آمساں۔ میری ڳالھ سݨ گھن، میں تیریاں ڳالھیں صرف ہیں وجہ کنوں برداشت کرینداں کہ وستی پوری تماشا نہ ݙیکھے، نہ تاں میں تیکوں او گھیلاں نا، تیکوں لڳ پتہ ونڄے۔ اتنی جرات ہئی سہی جتنا توں کریندا ٻیٹھیں میرے نال؟ ایہو مکالا میݙا تھئے جو میں ہیندے نال پرنیج کھڑاں۔ ہیں؟ کتھوں فرمانبردار لڳدی ہے رن؟ ایویں لڳدے جیویں میری ذال کائنی، میرا استاد ہے۔ شاگرد کوں جیویں ہر ویلے لعن طعن تھیندے نا، ایویں توں میرے نال کریں نی۔ بس کر وے، کہیں ویلے خوش تھیا ہیں میݙے کنوں؟ ہر ویلے تیکوں میرے چ نقص نظر آوݨ پئے ویندن۔ میکوں نقص نہیں نظر آندا، اپݨی اکھیں دا علاج کروا۔ میݙی ہر ڳالھ تیکوں بری لڳدی ہے۔ ہݨ صرف تیکوں پاݨی دا آکھیم، اے جیڑھی ڳالھ ودھا رکھی۔ تے میں آکھیا من تے پی ڳئی، ایویں ٹریا ڄمدا آویں، بھری آویں ہا۔ اچھا توں چھوڑ پاݨی کوں، روٹی پکائی؟ کائنا، جیڑھے تیرے ہمسائیاں پہلے پکا تے ݙیندے ہن، اوہو پکا تے ݙے ڳئن۔ کون پکیندے ٻیا؟ میں نہیں وی پکیندی۔ میں صرف پچھیم کیا کھکھرے وٹا مار ٻیٹھا، ول چا آ۔ بس، اساں آ وی ڳئے سے، پاݨی پیویج ڳئے، ہݨ روٹی چا آؤ، امدے کوئی پیٹ اچ کوئی کتوریاں نچدیاں پن۔ جو حالی ٻہہ تے کوئی پچھیا نہیں وی، کیویں تیرا ݙینہہ گزرے، کھادی کائنا، کوئی طبیعت صحت کائنا، روٹی چا آؤ تے کھا تے اساں سموں۔ تے میں تیکوں گھر اچ ٻلہا تے ڳیا ہم یا بارڈر تے چھوڑ آیا ہم تیکوں، جیڑھا توں جنگ لڑدی رہ ڳئی نا، میں آ تے پچھاں تیرے کولوں بھئی کھادی پیتی یا کائنا؟ واہ، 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 اپݨی زبان، اپݨا لہجہ تے اپݨا اخلاق چیک کر۔ ولا کے اڳوں اکھیندن لوگ، سپاہی دی نا فرمانبرداری کائنی ہوندی، ہیندے تے فرمانبرداری کرے بندہ۔ او صدقے ونڄاں، اخلاق ہی میݙا خراب ہے۔ جی ہاں۔ توں تاں پھل کریندی ٻیٹھی، میں تاں ایویں الفاظ کڈھیندی، خوشبو آمدن، بجا ہے ساݙے منہ دے اتے، جو حالی ساݙا اخلاق صحیح کائنی۔ تے جیہو جیہا اخلاق ݙیسیں، اوہو جیہا ولدا واپس گھنسیں نا، یا توں میرے اتے چھریاں وساویں کھڑا تے میں جی سر، جی سر لاتی کھڑی ہوواں، ایویں کائنی ہوندا۔ تے میکوں لڳدے جݙاں میں ایہو رکشہ چلیندا ہم نا، رات کوں اندھارے اچ ہک کتا میری ویل تلوں آ ڳیا، میکوں ہوندی بد دعا لڳی ہے، جیڑھی میری تیرے نال شادی تھی ڳئی ہے۔ ݙیکھ، ݙیکھ، ہݨ زبان ݙیکھ، ہݨ مطلب میں تیرے نال شادی کیتی تے تیکوں بد دعا کیتی پٹ لڳی کھڑی ہے، مطلب میں اتنی خراب ہاں، توں اے آکھݨ چاہندی؟ ہاں، ہݨ تیرا مطلب میکوں سمجھ آ ڳئے، ٹھیک ہے۔ میکوں لڳدے نا، توں ایویں بندے دی دھی کائنا بݨسیں۔ تیکوں اے کھلیں دی ضرورت۔ جے میرا میٹر کہیں ویلے شارٹ تھیا نا، تیکوں میں ایسا گھلیساں توں یاد کریسیں، سمجھ آئی؟ اتنی جرات ہئی سہی، جیڑھی پھڑ ماری ویندا پئی میرے نال، دماغ خراب کریندا پئی میرا۔ میرا پتہ کائنی تیکوں حالی ولا۔ صحیح ہے، ڳالھیں توں اڄ لڳدا پئے۔ بندہ آکھیا تے سمجھو ماریا، مثال وی نا الاریا تے ماریا۔ تے اے ہݨ نا بدلیا ہویا لڳدا پئے، میکوں ایندا علاج کرݨا پمسے، ایندا بندوبست کریساں ہݨ میں۔ ساݙی تے زندگی جہنم بݨ ڳئی ہے، نہ سکون نے ݙو پل دا نہ کجھ۔ دل کہندا بندہ کتے منہ کر ونڄے۔ کیا تھی ڳئے دی، خیر ہے؟ کیا ہے؟ کیا خیر ہے جو؟ کیا ݙساں تیکوں؟ ایہو تیرا بھݨویا میرا سر گھدی ودے۔ ہݨ وت کیا تھی ڳئے؟ کیا کیا نہیں کریندا؟ گھر دے وچ وڑدے تاں پٹیا آمدے خود، پتہ نہیں کتھوں لڑ تے آمدا ہووے، جیویں یا کبوتر ہوون یا ایہو ہوندے، نہ میرے نال 2 منٹ ٻہسے، نہ میکوں ݙیکھسے، نہ کجھ۔ اپݨی آپ وچ ودا رہندے، دل کہندے بندہ کتے منہ کر ونڄے۔ تنگ تھئی ودی، زندگی عذاب بݨائی ودے میری۔ ادی جوان تاں ایویں ہوندن، توں کجھ خیال کیتا کر۔ کیا خیال کراں میں؟ میرا تاں دل کہندے ایکوں قتل کر ݙیواں۔ ول ڈھکیج نہ پوسی؟ ہیں ڳالھ کن تاں ݙر لڳدے، نہ تاں کݙاں دا ایندا میں اوکے کر ݙیواں سسٹم۔ ادی، میں تیکوں ہک مشورہ ݙیواں؟ کوئی تک دا مشورہ ݙیویں، تیرے مشورے اونویں پورے سورے ہوندن۔ ݙس۔ میرے کول نا زہر دی پوڑی پئی ہے، تھوڑی تھوڑی ݙے ݙے، مہینے چ مر پوسی۔ تے ولا میرے تے لوک کینا شک کریسن جو مہینے بعد جو مر ویسے، جو گھر تے ایہو موڈ خراب رکھیندی ہے، نہیں ماریا ہوسے۔ کوئی دماغ کم کریندا ہئی؟ تے توں ای کر نا، تھوڑا تھوڑا زہر ݙے تے تھوڑا تھوڑا مٹھا نال لیندی آ، کہیں کوں پتہ نہ چلے کہ تہاݙی آپس وچ لڑائی ہے، توں اتفاق رکھ تے اوکوں تھوڑا تھوڑا ݙیندی آ، آپے مر پوسی، جان چھٹ ویسی۔ کینا سوچیسی کوئی تیرے بارے کجھ وی۔ توں میری من۔ اچھا۔ ہاں۔ مہینے دی ڳالھ ہے۔ تھوڑا تھوڑا ݙیندی آ، مہینے دی تاں ڳالھ ہے، آپے مک ویسی، مر ویسی۔ جان چھٹ ویسی تیری۔ ٹھیک ہے، اکھیندی توں صحیح پئی۔ ہاں۔ جان ہی چھٹی ویسے میری، میں اونویں عذاب دے وات اچ آں۔ جانوں جانوں سٹ تے پلیندی آ۔ ٹھیک ہے، جان تاں چھٹسے میری، ونڄ ݙے میکوں جلدی کر۔ چا آواں؟ ہاں، چا آ۔ زندگی تاں تھوڑی سکون اچ امسے۔ ہر ویلے دی چک چک کنوں زندگی حرام تھی ڳئی ہے۔ سکون آ ویسے میکوں آپے۔ اے پکڑ، پیار پیار نال پلاویں اوکوں، کھواویں، ٹھیک ہے؟ توں ای کر، اپݨا رویہ چینج کر، پیار محبت نال اوندا رہ، کہیں کوں شک ہی نہ تھیوے، کوئی آکھے وی نہ کہ تساں آپس وچ لڑدے وے۔ تیرے نال بھاویں لڑے وی سہی، بھاویں جو مرضی کرے، توں اوندے نال نہیں وی لڑنا، صحیح ہے نا؟ ہاں، ہاں، میں بالکل ٹھیک تھی ویساں، لڑائی شڑائی بالکل کینا کریساں، پٹیا وی امسے نا ٻاہروں، میں پیار نال ایکوں سارا کجھ کریساں۔ ٹھیک ہے، مہینے دی ڳالھ ہے، اوں اتنے عرصے کن تاں میری زندگی برباد ہے، مہینہ ٻیا سہی، میں کر ویساں، ٹھیک ہے، توں اپݨا خیال رکھیں۔ نا، اے توں کیا بھیݨ کوں پٹھے مشورے ݙیندی ٻیٹھی؟ ہاں؟ اوکوں سمجھاوݨ دی بجائے توں زہر دی پُڑی چا ݙتی جو ونڄ کے پئے کوں مارے۔ توں چپ کر ٻہہ، ساݙا آپس وچ بھیݨیں دا مسئلہ ہے، ٹھیک ہے نا؟ اے کیجھا تیرے بھیݨیں دا مسئلہ ہے؟ اوکوں کوئی چنڳی مت ݙے، اوکوں کوئی چنڳی صلاح ݙے، اوکوں چا تے زہر ݙے ݙتی، ونڄ تے پئے کوں کھوا۔ ہاں تے صحیح تاں کیتے می۔ اوئے نامراد ہے، اوکوں وی ڈھکویسیں، آپ وی ڈھکیسیں، نال میکوں وی ڈھکویسیں۔ کیا ضرورت ہے تیکوں ایجھا کم کرݨ دی؟ توں چپ کر ٻہہ، ساݙا آپس دا بھیݨیں دا مسئلہ ہے، ٹھیک ہے نا؟ او تیری بھیݨ دا مسئلہ نہیں، صرف تیری بھیݨ دا مسئلہ ہے۔ اوکوں سمجھا، او اپݨی زبان گھٹ چلائی کرے۔ میکوں پتہ ہے او شروع کنوں لڑاکی ہے۔ او ٻیٹھی تاں میں اندروں آیا ہی کائنی، نہ تاں میرے ڳچی پئے ونڄے ہا۔ میری بھیݨ دے نال ایویں نہ آکھ پیا، صحیح ہے نا؟ ہاں، تاں توں کیڑھا گھٹ ہئیں؟ زہر پئی ݙینی اوکوں۔ ایہا زہر میں تیݙے واسطے گھن تے آئی ہم۔ اللہ، او میکوں پتہ ہووے ہا جو اے زہر ہے نا، میں تیکوں کھوا ݙیواں ہا۔ کیا مطلب ہے؟ توں میکوں زہر کھوا ݙیویں ہا؟ تے توں میکوں کیوں کھوا ݙیویں ہا؟ اپݨے بھݨوئیے کوں زہر ݙیندی پئی۔ توں اگر کہیں کوں ݙسیا نا، تاں میں آکھیساں توں ݙتی ہے۔ اللہ معاف کرے، پتہ نہیں کیجھے تہاݙے دماغ چلدے پن۔ توں کہیں کوں کوئی ڳالھ نہیں کرنی، ٹھیک ہے نا؟ کہیں کوں وی کوئی ڳالھ نہیں، چپ رہ۔ میں تاں کہیں کوں کوئی ڳالھ نہیں کرنی، توں آپ ونڄ کے ڈھنڈورے پٹیسیں، تیرے ڈھڈ اچ کوئی ڳالھ راہندی ہے؟ نہ، میں پاڳل ہاں، کہیں کوں ݙسیساں ونڄ تے، اپݨی ڳالھ آپ ونڄ تے ݙسیساں۔ ہاں، تے باقی میکوں کیا ضرورت ہے میں ونڄ کے تیرے ڳالھ ہی ݙساواں؟ بس ٹھیک ہے، توں نہ ݙساویں کہیں کوں وی۔ میں تاں نہیں ݙسیندی۔ اے ولا وی توں سوچ گھن، اے قتل ہے، قتل جیڑھا توں کرویندی پئیں۔ اور قتل ہے نا، ہک نہ ہک ݙینہہ سامݨے ضرور آندے۔ توں میݙا دماغ نہ کھا، ٹھیک ہے نا؟ توں اپݨے اکھیں تے اپݨا منہ بند کر تے چپ کر تے چل ونڄ توں اٹھی۔ اٹھی۔ ہاں، ونڄ تے اٹھی، جیڑھا ڈھکیسیں نا، میں تیرا سونہاں کائنا بݨساں۔ توں رلے ڈھکیسیں میݙے ول۔ میں رلے ڈھکیساں۔ ڈھکیسیں، ایویں ڈھکیساں۔ بڑا کم ہے سی، سارا ݙینہہ کم کر کر تے، کر کر تے ہݙیاں گھس ڳیاں نا ساݙیاں۔ گھنو۔ او ماشاءاللہ، اڄ کتھوں سجھ ابھردا پئے؟ کیوں، تہاکوں چنڳا کائنی لڳدا پیا؟ نہ نہ، میکوں تاں بڑا چنڳا لڳے ماشاءاللہ۔ شکر ہے تہاکوں خیال آیا۔ اڄ دا ݙینہہ تہاݙا کیویں گزرے؟ کم وغیرہ صحیح رہ ڳئے تہاݙا؟ تہاݙا ماشاءاللہ، کوئی خواب ݙٹھے وے ݙرواوݨا؟ ہیں؟ اڄ تاں تہاݙا، توں کنوں تساں، تساں کنوں، کیا بات ہے؟ سبحان اللہ۔ بس میکوں سمجھ آ ڳئی ہے کہ نا اپݨے پئے دی عزت کرݨی چاہیدی ہے، تہاݙا مجازی خدا ہوندے تے اللہ دا شکر ادا کریندی ہاں کہ میں بس میکوں جلدی سمجھ آ ڳئی ہر شے دی۔ او پاگل، ہیں وجہ کنوں صرف میں تیرے نال لڑدا ہم، ٻیا توں میری دشمن ہیں۔ ناز نال تیرے نال میں شادی کیتی ہم، کتنے رشتے کوں ٹھکرایم صرف تیرے واسطے۔ توں ہی میکوں بڑی پیاری ہیں، صرف میں ہیں وجہ کنوں لڑدا ہم کہ توں ٹھیک تھی ونڄیں۔ بس میں ہݨ تہاݙی فرمانبردار بݨ تے راہوݨ چاہندی ہاں ہمیشہ واسطے۔ بس تے میکوں کیا ٹینشن ہے، جے توں ایویں راہسیں تاں میری جان حاضر ہے تیرے واسطے۔ روٹی چاواں تہاݙے واسطے؟ چا آ، کٹھے کھامسوں اڄ۔ واہ اللہ سائیاں، اے تاں کجھ کرݨ توں پہلے ہکا تڑی کم ݙکھا ڳئی ہے۔ اے رنے دی وی سمجھ نہیں لڳدی، ہک دم چھت تے لڳی ودی ہے یا ول زمین تے آن پئی ہے۔ جانو، تساں پاݨی پیوو، روٹی چا آواں۔ اے ایویں روٹی کھوا پلا تے نا، پچھلی دفعہ ایندی ہیں ڳالھ تے لڑائی تھی نا، روٹی دی وجہ توں۔ ساریاں چیزاں پورا کر تے کوئی نہ کوئی وچوں جواز بݨیسے، اے ڳچی پمسے، اتنی چنڳی ہے کہ نا جتنی بݨدی پئی ہے۔ میکوں پتہ ہے ایندا۔ السلام علیکم۔ واہ بھئی، وعلیکم السلام جام صاحب، کیا حال ہے؟ ٹھیک، اللہ دی رحمت ہے۔ ݙیکھ گھن ادا، سارے رنگ دار کبوتر ہیں نی۔ ٹھیک ہے۔ ماڑا کبوتر میں رکھیا کائنی۔ ٹھیک، ٹھیک ہے۔ شوق ہے میکوں بچپن دا۔ اچھا۔ چیک کر گھن، نگ سارے اپݨے ڳݨ گھن، پر پٹھا مکاویں تیݙی مرضی، کھوکھے سمیت چاویں تیݙی مرضی۔ میں آکھیا کھوکھے سمیت ݙے۔ ہاں، ݙیکھ گھنو جی، کھوکھے سمیت چا ونڄو، باقی خالی کھوکھے میں اپݨی ذال کوں ملیساں، ݙیکھو۔ چل ݙیکھ کے۔ ترے کبوتر ہن۔ ہاں۔ میرے نال مٹھا مکا، کھوکھے سمیت۔ اے کیا کریندے پئے وے؟ اے کبوتریں دی فوٹو سیشن کرواوݨی ہے تے انہاں دا جیڑھا نا تصویراں ویچݨے میں۔ کبوتر وچیندا پیا کھوکھے سمیت۔ کیا ضرورت ہے، تیرا شوق نہ ہئی؟ ایہو تیݙے تتے وچیندا پیا، 24 گھنٹے ہنے دے پچھوں لڳی رہندی آویں نا۔ میں ہݨ چاہندا کہ گھر اچ کوئی جھیڑا نہ تھیوے۔ ݙیکھ یار جان توں۔ کائنا، کائنی ویچݨے۔ میں انہاں دا خیال رکھیساں، میکوں انہاں نال تاں کوئی مسئلہ کائنی، میکوں ہݨ کوئی شے نال کوئی وی مسئلہ کائنی، تساں انہاں کوں نہ ویچو۔ تے بھائی اساں کائنی ویچݨے، تساں ونڄو۔ بی بی، میکوں تیرے نال کائنی، میکوں اینے سݙے تے میں سودا کرݨا ہے۔ کائنی وچیندے پئے نا ہݨ اساں۔ تساں میکوں سݙیا کیوں ہے وے؟ او اساں کبوتراں دے جن کڈھواوݨے ہن۔ بس یار، جیں ویلے میری ذال نے انکار کر ݙتے، بس ختم۔ بس ونڄو تساں، کینی وچیندے پئے ساں۔ کوئی ڳالھ نہیں، ولا کݙی ویچوسے، تیکوں ݙیسوں یار۔ وعدہ ہے؟ وعدہ ہے، تیرے کولوں کیڑھا میں ٹھپی کیتی وداں۔ ٹھیک، ٹھیک ہے۔ ہاں، اللہ خیر کریسے۔ کیوں وچیندے پئے ہو؟ تہاݙا بچپن دا شوق نہ ہا انہاں نال؟ میکوں تیری سمجھ نہیں آندی، سویرے شام انہیں دے ڳاٹے ہاویں توں، ہݨ کیوں وچیندے پیو؟ کجھ میکوں سمجھ نہیں آندی پئی۔ اے ہݨ ولا ݙے گھن، ولا سویرے متاں توں پھٹی کھڑی ہوویں ویچ ویچ تے، ولا او روز روز کینا میرے کنے آمسے۔ میں کبوتر کینا ویچݨ ݙیساں، تے ونڄݨ ویندے ہوئے نا تساں چابی میکوں ݙتی ڳئی کہ انہاں دا پاݨی شاݨی، انہاں دی صفائی، داݨا شاݨا میں سارا کجھ پا ݙتا کریساں۔ فل خیال رکھیساں، تساں ٹینشن نہیں گھنݨی۔ بلے چابی میں تیکوں ݙے تے ونڄاں، اتے کالا ٻلا چھوڑ ݙیویں، سارے دے ڳچیاں پٹیاں پیا ہوون واپسی تے۔ نی چھڑیندی ٻلی، یقین کینی تہاکوں میرے تے؟ کینی چھڑیندی۔ خیال رکھیساں میں فل دل نال، جیویں ٻالیں دا خیال رکھیندے نا، میں اونویں رکھیساں۔ چلو ولا اے چابی اے پئی ہے، سنبھالو تساں۔ کیا تھی ڳئے اینکوں؟ کوئی ڳالھ نہیں، صرف مہینے تے ڳالھ ہے۔ بعد اچ ہک ہک کوں چا تے وچیساں تے ہنے پیسے لیندی کل کریساں۔ ماشاءاللہ، اڄ میں اپݨی ذال واسطے سوہݨا جیہا سوٹ میں تاں سوا تے چا آیاں، اونکوں سرپرائز ݙیساں۔ ݙیکھسے، خوش تھی ویسے۔ آخر او میرا خیال رکھیندی پئی ہے، میرا ہی حق بݨدے۔ ماشاءاللہ، او تاں خود سٹینڈ بائی ہوندے وے، جیویں آہدے ٻہندا تے گلاس ایویں ضبط تھیندے۔ کیا باتاں تہاݙیاں، ماشاءاللہ۔ ٻہہ، اے ݙیکھ، سوٹ چیک کر، تیرے واسطے بہترین سوٹ گھن آیاں۔ 3500 روپے دا ݙتے، سوا ہی آیاں۔ اے میرے واسطے؟ تیرے واسطے پاگل، ݙیکھ چیک کر، سوہݨی لڳسے۔ وستی اچ پتہ لڳے جلالی دی ذال ودی ہے۔ اے رنگ میکوں ڈھیر پسند ہے۔ تیری پسند دا میکوں نہ پتہ ہوسے تاں کینکوں پتہ ہوسے، ہمسائیں کوں؟ بالکل پورے ناپ تے سیتا ہویا ہے۔ میں آہداں جو پہلے جاڑے جیڑھے سوٹ سوائے ہن، کیں سوائے ہن؟ میں سوائے ہن۔ او ناپ اتھاں رکھی کھڑا ہم، ہݨ تک میکوں یاد ہے تیری ناپ۔ ساݙیاں محبتاں چیک کر۔ پسند ہے میکوں۔ پسند ہے نا؟ انشاءاللہ 15 ݙینہہ بعد ول تیکوں ہک ٻیا سوٹ پویساں۔ ہݨ تیرے سوٹ ہی سوٹ ہوسن، جیڑھے جاڳے تے ونڄیں، جیڑھے شادی تے ونڄیں، ہر جاڳے، ہر شادی نواں سوٹ پا تے ونڄیں۔ تیݙی عزت بݨسی تاں ساݙی بݨسی، ساݙی بݨسی تاں تیݙی بݨسی۔ ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ایویں کھلدی رہی کر۔ اچھا، میں تہاݙے واسطے روٹی پاواں؟ صدقے ونڄاں، تساں ٻہو، میں پا آمنا، بس۔ ٻہہ ہݨ انکار نہ کریں۔ کینا، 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 تساں کینا، روٹی میں ہی پا تے آمساں۔ اچھا۔ شکر ہے اللہ سئیاں، سارے گھر اچ سکون تھی ڳیا۔ ویسے یار، تھوڑا جیہا قصور میرا وی ہے۔ میں وی ایویں ڳاٹے لڳدا ہم، سارا قصور ہوندا ہی کینی ہے شودی دا ویچاری دا۔ کتنی خدمت کریندی پئی ہے۔ ہݨ تاں میں کم تے ونڄاں، تھکاوٹ ذری نہیں تھیندی۔ خوش باش ودوں آپاں۔ زندگی تے ایویں بݨ ڳئی ہے، گھر جنت بݨ ڳئے۔ کیا بات ہے بھئی، نظر نہ لڳے کہیں دی۔ کیا کریندے پئے وے؟ اے ݙیکھو مٹی تھی ڳئے سارے، اے ٻاہر آوے تساں ذرا۔ میکوں ݙسو، میں تاں کڈھ ݙیناں۔ سارے ݙیکھو کپڑے مٹی کر ݙتے وے، ہتھ مٹی۔ ٻلیندی ہم۔ کوئی ڳالھ نہیں، میں کڈھ ݙیناں، میکوں ݙسو تساں۔ کیا حال ہے؟ ٹھیک۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ٻیا ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ زہر تاں ݙیندی کھڑی نا؟ زہر تاں ݙیندی کھڑی، لیکن میکوں ہݨ احساس تھیندے کہ او ٻہوں چنڳا ہے۔ میرے نال ڈھڳ پیار کریندے، میرا اتنا خیال رکھیندے جو تیکوں میں کیا ݙساں۔ میرا ہݨ دل نہیں منیندا پیا۔ اچھا، او جیندے کنوں توں گھن آئی ہاویں ایہو زہر۔ ہاں۔ اوندے کنوں پچھ جو نا، ایہو جیڑھی ہے نا، ایندا کوئی توڑ کینی، او مرے نہ ہݨ۔ کیا ہے؟ ہݨ او مرسی، 15 ݙینہہ دا مہمان ہے باقی۔ نہ، ہݨ او نہ مرے۔ کیا مطلب نہ مرے؟ او ڈھڳ چنڳا ہے، میکوں او چنڳا لڳدا ہے، میرا ڈھڳ خیال کرݨ پئے ڳئے ہݨ۔ ہݨ تاں او مرسی، 15 ݙینہہ تاں باقی رہ ڳئن۔ توں آپ تاں چاہندی ہاویں مرے، جان چھٹے، ہݨ آکھیں نہ مرے۔ ایندا ہݨ کوئی توڑ کائنی، ہݨ او مرسی۔ نہ، ہݨ او نہ مرے، او مر ڳئے تے میں وی مر ویساں ہݨ۔ نہ توں مرسیں تے نہ او مرسے۔ کیا مطلب؟ او زہر کائنا ہئی، او ہاضمے والی پھکی ہئی۔ اے تاں چنڳا تھیا میکوں انہیں ٹائم نال ݙسا ݙتا۔ ہݨ اوکوں کجھ کائنا تھیسے۔ اوکوں کجھ کائنا تھیسے۔ کتنا تنگ کیتی میکوں۔ میری بھیݨ۔ ہݨ اوکوں کجھ کائنا تھیسے۔ ہݨ اوکوں کجھ وی نہیں تھیندا۔ ہݨ میری ہک ڳالھ پلے ٻدھ ڳئے۔ جی۔ اصل زہر ہے نا جیڑھی، او تیری زبان ہے۔ جیں ویلے تیں اپݨی زبان وچ مٹھاس پیدا کر ݙتی ہے، تہاݙے گھر وچ جھیڑے وی ختم تھی ڳئے تے تہاݙے گھر وچ سکون وی تھی ڳئے۔ جی ہاں، تساں صحیح اکھیندے پئے وے۔ گھر دے وچ ایہو چھوٹے چھوٹے جیڑھے ڳالھیں ہوندن نا، اگر بندہ انہاں کوں نہ ودھاوے نا، تے گھر وچ کݙاہوں وی جھڳڑا نہیں تھی سڳدا، کݙاہوں وی رشتے خراب کائنی تھی سڳدے۔ بالکل تیری ڳالھ ٹھیک ہے۔ اے چھوٹے چھوٹے ڳالھیں کوں اگنور کرݨا پوندے۔ اگر چھوٹے چھوٹے ڳالھیں دل وچ رکھی رہسو نا، تاں ولا ایہے ڳالھیں ودھدیاں ودھدیاں یا طلاقیں تے ونڄ مکدن یا ولا قتلیں تے ونڄ مکدن۔ صحیح ڳالھ ہے۔ میری بھیݨ، ہݨ ایویں اپݨا رویہ چنڳا رکھیا کر، جیں ویلے توں اپݨے پئے کوں عزت نال ڳالھ کریسیں، اڳوں او وی تیرے نال محبت نال ڳالھ کریسے۔ جی۔ ٹھیک ہے؟ تے تہاݙی وی مہربانی کہ تساں میکوں اتنی اچھی مت ݙتی ہے، نہ تاں ہݨ تک میرا رشتے دا پتہ نہیں کیا بݨے ہا۔ میکوں تاں ہݨ سمجھ آئی ہے جو نا انسان اگر چاہوے نا تے تہاݙا گھر تہاݙی جنت بݨ سڳدے۔ میں ہی غلط ہم، سارا کجھ میں ہی خراب کیتا ہم۔ سیاݨے صحیح اکھیندن کہ عورت ہی اپݨے گھر کوں جنت بݨیندی تے عورت ہی اپݨے گھر کوں دوزخ بݨیندی ہے۔ اللہ دا شکر ہے میکوں ٻہوں جلدی اے ڳالھ سمجھ چ آ ڳئی ہے تے میرا گھر ہی میری جنت ہے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔